سلام پلیں دیوان، چے حال شما؟ جوڑ ئے، وش ئے؟ ما ہمیشہ کماش ءَ را نوں شفٹ کنگا اوں تربت ءَ لوگ ءَ۔ کوشش کنیں کہ ہمودا ہاسپٹل ءَ آکسیجن ءِ سرا بکنیں۔ ادا انچو سخت مارا عذاب کتگ ات زر ءِ لیول ءَ۔ رو باز مارا پریشان کتگ۔ ما خیر ہمیشہ شفٹ کنگا نے تربت ءَ۔ سلام پلیں دیوان، چے حال شما؟ جوڑ ئے، وش ئے؟ بہ بخش کہ ما کماش ءَ برگا اوں، کماش ءِ چونکہ سچویشن آ وڑا نہ انت دارگ ءَ۔ ہمودا ہاسپٹل ءَ ما دارین تربت ءَ آکسیجن دیں اور ورگ مرگ دیں، ادا مارا ہچ وڑا نیلنت، چارگ ءَ بھی نیلاں، عذابی بھی کتا مارا۔ نوں مرچی ما دو روچیں گوشگا آں کنڈیشن صحیح نہ، سے روچیں بلکہ پر دو شپ گوست انچو کنڈیشن صحیح نہ، خراب ایں۔ وینٹ ءَ کنے، من گوڑ وینٹ مکنے۔ گوشی گڑا خراب ایں، نوں خراب ایں، شر ایں، برنے، بہ برنے گوشی آئی۔ ما نوں برنے تربت ءَ، ہمودا آکسیجن دئینے، ہمودا انشاءاللہ ٹریٹمنٹ کنے۔ ہرچی کہ آئی روچاں ہستیں، اللہ پاک برے ہمائی نصیب چے۔ نا، ما وجہ راہاں اوں، ما جاگے ءَ اشی کار نہ کتا، اشی نیٹ ءَ انو کارا ایں، ہما چارگا نے کارا ایں۔ بس اللہ خیر بیاری، دعا بکنے، اسپتال ءَ پہ وشی سلامتی سر بہ بے، آکسیجن مانے۔ شربندیں چاروکاں، انچو کہ شما شاہ میر سبزل ءِ گپاں اشکت کہ ایشی ءَ وتسریں پیسلہ کتا و استاد سبزل سامگی کشتا و تربتا برگا انت۔ مئے دعا ہمیش انت کہ اللہ آئی ءَ را سلامت و تندرست بکنتیں، بلے چو کہ اے ادارہ کہ کار کنگا بوتگاں، ہچ ادارہ ءَ گوما آئی ءَ حال احوال نہ کتا و وتی پت ءَ کشتا و وتی خیالاتانی سرا شتا، چو کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی، اوست ویلفیئر آرگنائزیشن، کمکی دیوان، احسان ویلفیئر و دگہ بازیں تنظیم و سیاسی و اے دگہ چاگردی مردماں کہ رابطہ ءِ توکا بوتگاں تو آئی ءِ واستہ فنڈ ریلیزنگ کنگا بوتگاں، بلے پدا ہم ایشاں چہ علاوہ آئی ءِ بچہ اے گامگیج زرتہ و ناکو سبزل کشتہ چہ اسپتال ءَ و مروچی ما تربت ءَ رہادگیں و مئے دعا ہمیش انت کہ اللہ تعالی آئی ءَ صحت و تندرستی بدنت و شما ہم آئی ءِ واستہ دعا بکنیت کہ اللہ آئی ءَ را صحت بدنت و جان سلامت ببیت و وش و دراہ ببیت۔ ایش اتاں مرچی حال احوال، امیدیں کہ شما اے نوکیں اپڈیٹ و لیٹسٹ حال احوال ءَ سر و سرپد بوتے۔